أم لهم ملك السماوات والأرض وما بينهما فليرتقوا في الأسباب۔ یا ہماہانی انت بادشاہی زمین و آسمانانی و ہرچی کہ اشانی میانا ہست، گڑا باید ہمش انت کہ آ پدیانک بجننت و سر بکپنت۔ کافراں گوشت کہ محمد صلی اللہ علیہ وسلم گوشیت کہ منی سرا وحی کئے و من پیغمبرے آں۔ اے چون بیت کنت کہ اے گنجیں سردارانی تہا اللہ پیغمبری واسطہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ گچین بکنت و آدگراں ہچ حساب مکن؟ آیانی زانت ہمش ات کہ پیغمبری حقدار ہما بیت کنت کہ مالدارے ببی و طاقت واجہ ببی، بلے اللہ ءَ اشانی ہبر رد کتاں کہ شما کئے ات پیغمبری فیصلہ کنوک؟ اے منی وتی مہربانی انت، منی مرضی انت کہ من کئی سرا مہربانی بکناں و اے تاجا ہمائی سرا بدیاں۔ ہاں، اگاں شمارا اے ہبر سرا زہر کیت کہ وحی ایوکا پرچا محمد صلی اللہ علیہ وسلم سرا کئے، گڑا آسمانا سر کپے، اگاں شمارا قدرتے ہست و وحیا پہ آئیا آیگا میل ات۔ پدیانکانی سیڑھی۔